سارے فین آ ڳئے ساکوں ملݨ۔ اتھوں ٹپدے پئے ہن تے آکھے ساکوں وی لوک گھنو۔ میں کہیا او سئیں، آکھے میں ولا آکھے، میں کہیا ساݙے فین ہن، آکھے تہاݙے فین کونی اساں۔ میں کہیا ٹھیک ہے چلو۔ چپ، چپ، چپ۔ وݙا گھر اٹھنا پیا سارا۔ زبیر بھائی، تیرے واسطے ایک ٻہوں وݙی گڈ نیوز ہے۔ ہاں؟ کیڑھی گڈ نیوز؟ ݙس یار میرے واسطے۔ او گڈ نیوز اے ہے کہ اڄ توں سویرے سکول ڳئیں۔ پہلے تے میکوں اے ݙس جو سکول اڄ پہلا ݙیہاڑا کیویں لڳیا تیکوں؟ ہک ووٹ مل ڳئے شکیل بھائی دا، شعیب بھائی توں ووٹ ݙے۔ میرا ووٹ ہے سرائیکی ولاگ۔ میرا ووٹ وی سرائیکی ہے، اساں راہندے پئے ہاں سرائیکستان۔ سرائیکستان۔ اچھا شکیل بھائی۔ آپاں راہندے پیوں رحیم یار خان، سرائیکستان کتھاں ہے وے؟ وے تاں وی ایں جا کوں سرائیکستان دا لقب ݙتا ہویا ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر آر کے۔ ویور، ہک بندے نے میں نال کمنٹ کیتے، آکھے توں اردو دے وچ ولاگ بݨا۔ ݙوجھے بندے نے جیڑھا تاں میں ݙسیا، میں کہیا آصف دریک میکوں سپورٹ کریندا پئے، او ولاگ وی ݙیکھدا رہندے۔ او اوں ݙٹھے جو اے تاں اردو دے وچ ولاگ بݨیسے، ہوندا کمنٹ اوپن ہے، ولا اوں کوں ݙیکھ تے اوں کمنٹ کر چھوڑے، آکھے سرائیکی میں ٹھیک ہے ولاگ۔ اڄ اساں ووٹ پیندے پئے ہیں سرائیکی تے اردو دا۔ ہݨ تساں کمنٹ دے وچ ݙسیسو سرائیکی صحیح ہے یا اردو صحیح ہے۔ ݙیکھسوں اگر اردو دے ووٹ زیادہ ہوئے تاں اردو دے وچ ولاگ ہوسن، اگر سرائیکی دے زیادہ ہوئے تاں سرائیکی دے وچ ولاگ۔ پہلا ووٹ میں پیساں۔ اچھا ݙس۔ ڈبہ کتھاں؟ ڈبہ ہتھ وچ پا۔ سرائیکی دا بݨاؤ، سرائیکی دا۔ اچھا، سرائیکی صحیح ہے۔ پہلا ووٹ میں۔ اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں مارو سبسکرائب، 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 ولا شروع کرݨ دے بعد دی مزیدار ویڈیو۔ ہک ووٹ مل ڳئے شکیل بھائی دا، شعیب بھائی توں ووٹ ݙے۔ میرا ووٹ ہے سرائیکی ولاگ۔ میرا ووٹ وی سرائیکی ہے، اساں راہندے پئے ہاں سرائیکستان۔ سرائیکستان۔ اچھا شکیل بھائی۔ آپاں راہندے پیوں رحیم یار خان، سرائیکستان کتھاں ہے وے؟ وے تاں وی ایں جا کوں سرائیکستان دا لقب ݙتا ہویا ہے۔ آپاں ہیں سرائیکی نا۔ شکیل بھائی کیا ݙکھیندے وے؟ یار، اڄ تاں کوئی ہک میں ایسی چیز ݙکھانا۔ اچھا۔ اڄ میکوں کوئی نہ کرتا۔ اساں تاں چھچو کما سݙیندے رہندوں، تساں پتہ نہیں کیا سݙیندے ہو۔ اوہ شکیل بھائی ݙٹھے۔ ہاں، کل میں کمی ݙٹھی ہے۔ اچھا، ݙیکھوں تاں سہی۔ ݙیکھ، ݙیکھ۔ اتھاں کیڑے؟ کیڑے تے ایڑے؟ اے، اتھاں ٻیٹھی ہئی۔ اے۔ پاݨی دے وچ نہیں رہندی ہو ڳیا۔ او تاں پاݨی دے وچ رہندے۔ کل روڈ تے ٻیٹھی ہئی۔ اچھا۔ ولا جانا میں ساکوں ݙٹھے، ولا بھڄدی بھڄدی ہیں ٻوٹے جا ٻیٹھی ہے۔ اچھا۔ ہاں، ہݨ لبھیندے ودوں لبھدی نہیں۔ کل میرے نال اینکوں پکڑیندا۔ اے وکدیاں وی ہن نا؟ پتہ کونی یار۔ وکدیاں ہوندے نا۔ آپاں نا چڑیا گھر وچ۔ دنیا دے وچ کیڑھی چیز نہیں جیڑھی نہ وکدی ہووے؟ ہتھ ݙے اوئے۔ زبیر بھائی، اڄ ولا تیں کنے چیلنج ہے پیا۔ کیڑھا؟ اڄ ولا اٹھا کے نہیں ایرو۔ چیلنج پورا کریں تے جیڑھی چیز آکھیسیں او کھویسیں۔ نہ یار، بلکہ میں تیکوں آکھیا ہم۔ میں آکھیا میں تے نہیں پورا کر سکیا، توں پورا کر چلو۔ ایہو بس اٹھ دے پوچھل کوں ہتھ لاوݨا ہے صرف۔ ہاں، اچھا۔ ہتھ لا تے واپسی آوݨا ہے۔ ٹھیک ہے۔ اے ݙیکھ گھن ولا، میں جیڑھی چیز کھمساں توں کھویسیں میکوں۔ میکوں ایویں لڳدے جو چھچھو کما کوئی پکڑ ڳئے۔ پکی تسلی والی ڳالھ ہے۔ نہ تاں او جیڑھی اتنی سپیڈ ہے، او سارا ݙینہہ ٹریا ولا اپݨے پل تے ضرور آ۔ شکیل بھائی، توں چیلنج پورا کریسیں؟ ہاں، میں چیلنج پورا کریساں۔ ونڄ اٹھݨی دا کھیر پی تے واپسی ول آ۔ کونا کونا، میں اٹھ دا ہی کونی پیندا تے اٹھݨی۔ اٹھ دا کھیر پیتا۔ ہو ڳیا، میں منجھ دا کھڑنا اٹھ دا۔ او اپݨے فین آ ڳئے۔ چیک کرو۔ سارے فین آ ڳئے ساکوں ملݨ۔ اتھوں ٹپدے پئے ہن تے آکھے ساکوں وی لوک گھنو۔ میں کہیا او سئیں، آکھے میں ولا آکھے، میں کہیا ساݙے فین ہن، آکھے تہاݙے فین کونی اساں۔ میں کہیا ٹھیک ہے چلو۔ ہک نہیں ہوسے۔ چپ، چپ، چپ۔ وݙا ذرا اٹھنا پیا سارا۔ اٹھ کھڑے ہن، ونڄوں کیڑے یار، 2 منٹ پچھتے ڄلدوں۔ نہ، نہ، اوئے، پچھوں ہن ونڄوں تاں ونڄوں کیڑے؟ ایریا، ایریا۔ کھڑو یار، ادھار۔ اے خیال کریندے ونڄو، کریندے۔ انہیں دیاں لتاں کیڑیاں چھوٹیاں ہن۔ توبہ۔ کالیا۔ قرآن دی قسم ہے، اماں۔ اوئے۔ اے ڈھاندا پیا یار شاخ دے وچ۔ لت جا کے میں کیا آیا۔ پتہ نہیں بدل کوں ساݙے نال کیا کاوڑ آئی، اساں نکلدے پئے سے گھروں تے ہوں ٹائم ایویں ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی تے بدل سورج تے چڑھے والے ہن، زبردست ماحول ہے۔ لیکن اساں ٻاہر نکتوں تے ہݨ ݙیکھو اتنی گرمی لڳدی پئی ہے نا۔ ݙیکھو۔ اے سائیڈ کنے بدل ہے پیا، اللہ کریسے۔ تریجھا ݙیہاڑا ہے، بدل بݨدا ودے، لیکن اللہ سئیں بارش نہیں ݙیندا پیا۔ دعا کرو اللہ سئیں بارش ݙیوے رحمت دی۔ ہݨ کیڑھے یار؟ ہݨ صابݨ گھنݨا ہے، طباں۔ کتھوں گھنسو؟ میں اپݨے یار کنے گھنساں صابݨ۔ تیرا یار صابݨ مہانگا ݙیندے، بلکہ ہر چیز مہانگی ݙیندے۔ ہر چیز مہانگی ݙیندے۔ اساکوں تاں سستی ݙیندے۔ میکوں تاں ہتھوں ٻنہیں کنوں 10 روپے گھٹ ݙیندے۔ بچے نا کو 10 روپے نال چھوڑ ݙیندے ولا۔ ہاں، چھوڑ ݙیندے۔ سارے پیسے چھوڑ ݙیندے ولا۔ خیر ہے، میں بھاویں ونڄ تے 10,000 دے، میں ونڄ تے بھاویں 10,000 دے سودے چا گھناں، میں کیوں کونا کہسے جو کیوں چاتی ویندے۔ بعد جگہ کہسے پیسے ݙے ونڄ۔ ہاں، تے بعد ہی ݙیوݨے تاں ہن۔ حق ہے نا۔ او آکھیسے ضرور پہ پیسے ݙے ونڄ لڳے۔ اے نہیں آکھیندا۔ آکھیسے، آکھیسے۔ میں تاں گلے کدے۔ ڈبل اٹھے۔ لوڑے لوڑے اٹھا رہے ہیں۔ سڑک کراس کرݨ والے ہیں، جے ساکوں اڳوں کرݨ نہیں ݙیندا۔ اچھا، کیوں نہ کرݨ ݙیندا؟ تو ݙیکھ نا، رش ہے پیا۔ توبہ۔ دیکھ، دیکھ۔ جل پیا، جل پیا، جل پیا، جل پیا۔ بھڄا، بھڄا، بھڄا۔ دوڑ پٹا۔ آ ڳیا۔ اساں ہݨ پہنچے ہیں شعیب بھائی دے دوست دی دکان تے، اتھوں گھندے ہیں۔ صابݨ گھندے ہیں ولا زبیر بھائی کوں تے شعیب بھائی کوں ݙیندے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک، ٹھیک، فٹ تکڑا، طبیعت صحت ٹھیک، فٹ ہے؟ ہاں، کوئی صابݨ صابݨ رکھی ݙے۔ ڈھیر لا ݙیسے صابݨ دا۔ اساں اندر آ سڳدوں سائیں؟ اچھا۔ ماشاءاللہ جی، اے میرا یار دوست ہے پیا، ایں کنے ہر سامان ہوندے۔ اے چیک کرو ماشاءاللہ جی۔ اے کیا چیز واسطے؟ اے کیا واسطے؟ اے ٹریکٹر دا سلنسر ہے پیا۔ اے ݙے۔ ایہو ٹریکٹر دا سلنسر بݨیا ہویا ہے۔ اچھا، طباں صابݨ ہی چوکھے دا ہے؟ 100 روپے۔ 80 والے ہے، 100 والے۔ اچھا، ایویں کر، 100 والے ترے طباں ݙے ݙے۔ جیڑھے اچھے والے ہوون، اساں جیں نال تر کروں نا، یکدم چٹے تھی ونڄو۔ کیا ٹھیک، الحمدللہ فٹ۔ توں سݨا کھا۔ 50 میکوں ݙے ݙے۔ کیشا؟ تے بند کرݨ واسطے آندے پیا کیا ہے؟ اچھا ٹھیک ہے، شاپر ہی پار ہے۔ اساں ڄلوں ہݨ۔ پریشان ہے، ایویں تھی ڳئے جو میری ویڈیو بݨیندے پئے، میکوں پھاسی لڳے ݙین۔ تیرے نال کوئی مسئلہ نہیں تھیندا، ٹینشن نہ گھن توں۔ تساں تاں ڄاݨدے پئے ہو، جیں ٹائم we اساں کئی کم ویندوں، میں، شعیب بھائی تے شکیل ہوندوں، کہیں نہ کہیں کم ہووے یا ایویں موٹر سائیکل تے ودے ہوں، اساں ہوندوں۔ ایندی وجہ اے ہے کہ ابو کوں چیکنگ کروائی ہے، اوندے مہراں دا مسئلہ، ڈاکٹر روک چھوڑے 2 مہینے واسطے، موٹر سائیکل تے بالکل نہیں ٻہوݨا۔ اے عید توں ݙوجھے ݙیہاڑے ابو کوں چیل دے وچ درد اٹھے تے ابو ولا گولی گھن گھدی اوں ݙیہاڑے۔ اگر کجھ آرام آ ونڄے، چلو اتنے تک کوئی ہسپتال کھل ویسن، اتنے تک ولا ویسوں دوا گھن آسوں۔ ولا عید توں چوتھے ݙیہاڑے ابو ہوری ڳئے ہن دوا گھنݨ۔ ڈاکٹر نے ابو کوں 2 مہینے واسطے روک چھوڑیا ہے جو موٹر سائیکل تے بالکل نہیں چڑھنا تے نہ موٹر سائیکل چلاوݨا وی ہے۔ تساں دعا کرنی ہے کہ ابو جلدی جلدی فٹ تھی ونڄن۔ اوویں طبیعت تاں ٹھیک ہے، ٹر پھر وی گھندے، اوویں زیادہ طبیعت خراب کائنی۔ کئی کئی بندیاں کوں مہریاں دا مسئلہ ہوندے نا، ٹر وی کائنی سڳدے، اتنا درد ہوندا نا، اتنا۔ اللہ دا شکر ہے کہ ابو کوں اتنا درد کونی۔ مزید ہی طبیعت ٹھیک تھی ونڄے، ایہو دعا کریجو۔ زبیر بھائی، تیرے واسطے ہک ٻہوں وݙی گڈ نیوز ہے۔ ہیں؟ کیڑھی گڈ نیوز ہے؟ ݙس یار میرے واسطے۔ او گڈ نیوز اے ہے کہ اڄ توں سویرے سکول ڳئے ہیں۔ پہلے تاں میکوں اے ݙس جو سکول اڄ پہلا ݙیہاڑا کیویں لڳیا تیکوں؟ پہلا ݙیہاڑا بس جیویں اوویں گزردی ہے، اوویں تاں کائنی گزری، گزارا ہئی کجھ۔ اچھا، گزارا تھی ڳئے۔ چوکھیاں کتاباں دا سبق پڑھیا وے؟ سبق تاں پڑھے سے، سارے بکاں دا پڑھے سے۔ کئی جیڑھے سارے کلاس دے سارے کون آئے سے، اساں صرف ݙو ڄݨے آئے سے۔ ولا چس ای کونی آندی نا، ݙو ڄݨے آندے ہن۔ اچھا، گڈ نیوز اے ہے کہ جیویں توں سکول ڳئے، اساں پچھوں بݨایا سے کرکٹ دا پچ۔ ہاں؟ ڄل تے ویورز کوں وی ݙکھیندے ہیں، تیکوں وی ڄل تے ݙکھیندے ہیں۔ میرے واسطے تھوڑی ہے، اے اپݨے واسطے جیڑھا وی کرکٹ لوا ݙین ساریاں واسطے، میرے واسطے تھوڑی ہے، کلا تھوڑی کھیݙݨا ہے۔ اچھا، توں ہر روز آکھیندا ہاویں نا کہ اتھیں پچ بݨاؤ، آپاں کرکٹ کھیݙدے رہسوں۔ میں کہیا چلو اڄ ولا بݨاؤں۔ شاکر کوں آکھیا، میں کہیا ٹریکٹر چھک آ، او ولا ڳئے شاکر بھائی ٹریکٹر چھک آئے تے ولا اساں پچ بݨایا سے۔ ہݨ ڄلدے ہیں، ڄلدے تہاکوں ݙکھیندے ہیں، زبردست بݨیا پئے۔ پہنچے ہیں پچ کنے، ہݨ تہاکوں ݙکھیندے ہیں۔ 1، 2، 3 اینڈ گو۔ میں تیکوں پچ ایویں ݙکھایم جیویں انٹرنیشنل پچ کوں ݙکھیندے رہندن۔ تے شعیب بھائی آکھدا پیا ڄݨ چس کونی، صرف اتے کراہ ماری نے۔ شعیب بھائی آکھے اگر کئی ٻیا رلدے، ہک اصلہ بھوں دا بارم دوں گارا بݨا تے دے کوں لمپیندوں، زبردست پچ بݨسے۔ اے زمین تقریباً 5 توں 6 سال، 5 توں 6 مہینے خالی پئی ہے۔ تے ولا اتھے کرکٹ کھیݙدے رہساں۔ میں کہیا چلو کہیں کنے پچھ کے اگر آمدے تاں ٹھیک ہے، نہ تاں ولا ایویں گزارا ہی ٹھیک ہے۔ پر بھائی تساں تاں میکوں آکھیا اساں سویلے سکول امسوں تے ولا آئے کنا آئے وے؟ ابو آکھیا کہ اڄ نہ ونڄو، رکشے والے کوں فون کونی کیتا تے او وی کونی آیا۔ چلو، میں آکھیا، میکوں تاں آکھیا نے جو اساں سویلے سکول امسوں تے ولا آئے کونی۔ شعیب بھائی، اتنی محنت نہ کرو یار، خدا نہ خاص پر او بوہڑ ودن، او بھن چھوڑن ولا۔ کیوں یار، ایویں کیوں نقصان کیندا کریسن؟ او بوہڑ ہی اوپر کھیݙسن، انہاں دے گھر نال ہن، او لڑ پئے تے پچ بھن چھوڑیسن۔ لڑائی انہاں دی تے لڑائی انہاں دی ہے تے پچ اپݨا کیوں بھنیسن؟ پہلے وی اساں بݨا ڳیا تے بھن چھوڑیا نے۔ انہاں کوں پہلے دھمکی ݙیوی جو انہاں کوں آکھی جو اساں پچ بھنیندے پیوں تے اتھاں سارے کٹھے کھیݙݨا، تساں کلیاں نہیں کھیݙݨا، لڑ پمدو تے پچ بھن چھوڑیندو۔ ہاں، تے اونکوں آکھ ݙیسوں کیا ہے۔ تے پچ بھنیندن تے ولا کھلے کمسن۔ اڄ دے ولاگ دا کریندے پئے اتھے اینڈ۔ امید ہے کہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا سے۔ اگر اچھا لڳا سے چینل کوں کرو چا سبسکرائب، ویڈیو کوں لائک تے پھر کمنٹ کر ݙیو۔ تے تساں ووٹ اگر نہیں ݙتا اردو یا سرائیکی دا، تاں ووٹ وی ݙے گھنو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔